عمری بالیم چیست یرس عمر بگر سر بس دی با الله دوسرا سوال بگرد که دو من ایره جوان میفرسیم دی سوال بچین در بنا یرس یری جوانی عمر بگر سر بس پہلا عمر مطلقاً چاہ جوانی سنتے چمی تا وقت یرس چی بس لیکن دوسرا سوال کو یرس یری جوانی عمر بگر سر بس چنان عزیز جوانان کن دلین یرس دنیا ایک ایران فرصت ناسے ایران دی دین پہ خدمت با پی شوق میں رغبت ناسے یرس دین خدمت با دسنارتو از که روز قیامت را یرس گو تود تحص جواب کن چسین پروردگارا یرم لطفای مال درجی ضرورت چانا شوق میں بو رغبت میں بو خصوصاً مثلا سفر نیویورک که دنیا نو انتظام گوله چه چند دنیا نو شوق و رغبت بسیدی مجلسون انقاذ بچه تاکه اسکه روز قیامت را من را چیک بسید جواب تمسه شد